Full. No. Turkey. Yeah. Oh, Turkey. Yeah. You are Turkish. यहाँ पे सॉरी खवातीन है दुकानों पे ना. मैं मौजूद हूँ जी शिराज में और ये भाई साहब इन्होंने शर्ट लेनी है अपनी. तो ये सामने एक बाजार है, हम बाजार की तरफ चले हैं. तो आइए आपको भी जरा कीमतें वगैरह दिखाते हैं और बाजार का टूर भी करवाते हैं. तो ये सारा बाजार है भाई साहब. यार अब ये कुछ चीज है यार, कैसी क्या क्या है. तो खैर इस बाजार की खूबी है कि यहाँ पे ना ये लोग नहीं आने देते उनको. यहाँ पे हैवी गाड़ी या कार वगैरह यहाँ पे अलाउ नहीं है. यहाँ पे सिर्फ और सिर्फ जो है ना बाइक वगैरह या पैदल आप आ सकते हैं, ताकि यहाँ पे रश ना पैदा हो और ज़्यादा लोग इकट्ठे ना हो इसलिए. खैर भाई साहब थोड़ा थोड़ा तरला मार लेते हैं फारसी में. वहाँ से तो आ गए हैं, कोई बात नहीं बनी. तो खैर अभी आगे जाते हैं, थोड़ी बहुत फारसी में तरला मार लेता हूँ. मुझे इतना फारसी नहीं आती इतनी ना. इसी शॉप पे जाता हूँ और वहाँ से भाई साहब के लिए टी शर्ट लेते हैं. लेकिन एक बात का ख्याल रखेंगे कि वहाँ पे खवातीन वगैरह ना हो, क्योंकि जहाँ पे खवातीन ऐ तो पता कर पूछने सलाम आगा मैं ख्वाद पेरान बखरीद पेरान برو تو بازار اردو بازار آخر دست راست نہیں نہیں اوکے نا ہاں اوتے لگی تے کھلوتی تھی او مائیاں دی من لگدا ہے لیڈیز ہاں اے بان شلوار شلوار چلو زنانہ ہاں زنانہ اوکے او زنانیاں نے بھائی تو کڑے رولے نے پیا پھر بھائی صاحب ایک چیز چیک کریں آپ یہ چھوڑیں ہر بار آپ یہ دیکھیں یار کتنا خوبصورت پیران بخرید پیران بیرون پیران کدوم سمت من بریم خیابون پیران پیران بخرید پتہ نہیں اگے میں کیڑی زبان چک ہے مامنو دس سائیڈ ائیں گے ائیں جانا ائیں جانا خیر یہاں سے امید ہے کہ ٹی شرٹ بھائی صاحب کے لیے میں مل جائے گی واقعی بھائی صاحب کمال ہے تم ان نہیں صحیح ہے یار او مانی پاکستانی روپے چینج کرا دے موبائل نو پلیز پلیز تھینک یو ممنون مرسی ہائیلی ممنون اوکے انہیں آ گیا تما گل سونے پاکستانی روپیے چینج کر گل ختم ہزار 1200 کی پوندی پیج لینی تو لے لے دو لاکھ تما دی ہاں تو کم نہیں 1200 دی 1300 دی پھر فائدہ انہوں نے ایک بار وکھا تھلو آ گئے وہ اگر کھانا کھا لو پھر وکھا دسی تے نہ جا ابھی یہ خاتون ہمیں ٹی شرٹ چیک کروانے لگی ہے دیکھیں کیڑی کیڑی پسند کرنی ہاں لے ہاں ٹھیک ہے یہ والی ٹی شرٹ چیک کریں بڑا ہے اٹس ا ایکسٹرا لارج بگ سائز ہے ہاں اے میرا سائز ہے تیرے سائز ہونے کی پتہ نال لا کے چیک کر ہم کلی گنی یہ نام سائز ہے ہاں یہ یہاں پہ ساری خواتین ہیں دکانوں پہ نا, کیونکہ ساری خواتین کا ڈریس ہے نا اس لیے. یہ بولے کہ سلاد کھا لو ممنوع اٹس ا سلاد سالاد اوکے اوکے سنا پلیز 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 سالاد ہاں پتہ نہیں ہوگا کیا بول رہے نو انگلش انگلش نو ترکی او ترکی یو آر ترکش یو آر ترکش شما ترکیش؟ بله. ها. من ترکی. اما وقت تو فارسی بلد چرا با من فارسی؟
فارسی بلد نه فارسی بلد نه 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 فیلم توت نه چند کلمه فارسی بلد است چند کم کم فارسی بلد است زیاده نه کم فارسی من تو دوربینت ننداز این دوربین آم فارسی را تو بول رہی کہ یہ تمہاری دور بھی رہا من اچھا کلے ہاں ہاں اپار میں پخش دیں گا فل وہ فل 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 کاری فل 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 یار یہ ہمارا مذاق اڑا رہی ہیں یہ کہتی ہیں اچھا میں نے ایک تصویر چیک کر کھاوا نا برخی از تخفیف مرتوب نو تخفیف مختو گفت که دیگه من بهش میگم چند گفتی میگه قیمت روتی آره پس ساره ساره گفت کنه نیم قیمت قیمت آه معلوم معلوم یعنی اصلا بهت زیاد نگفت زیاد نگفت وان دی بیه زیاده نیه جدی استو فیل فیل یار یہ چھیڑ رہی ہیں بار بار تو وہ کہتی ہیں کہ بھائیو آندے نے کہ قیمت ہی ہوئی ہے ساڈیوں صرف 10 تومان بچتے پے ہیں دیکھو تے اس تو زیادہ جڑا سی نہیں ہو رہا کر میں چھیڑ رہی ہوں الٹا چل ڈیڑھ دے دے ڈیڑھ ٹھیک دس نو رابل نو رابل شکر ہاں کوئی ڈسکاؤنٹ نہیں ہوندا ہے نو ہم سفرا ہم گوشت خور خور ہاں من گوشت خور گوشت اوریجنل Original? No, not really. Original. Aslan, Aslan. Original. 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 No, actually. One? No, one. No rank? Two? No, one, one. No? Not, no, no, one. Four? No, only one. Zarzar. Without too many, better? One. Zarzar. What did you say? Eh, get all of it, tell شرٹ ہاں اوے پیسے کتنے دیر کا مگر بس نہیں سب او ایک او دو دیر نے ریٹ دسیا پر ایم وان اوکے اوکے وان وان مور والے والے اوسا اوکے گاٹ اٹ تو فور ہا ہا ایم وان وان یار یہ مرچوں کا مذاق ہے فور یل سے زیادہ ٹو ایٹ ایٹ قیمتی که به اینا میدم قیمتی که به خودی میدم ایرانی عربی پاکستانی یکی ایران پاکستان یک اون دست آره دی قیمت ایک ہوئی ہے اس علاوہ من پاکستان رو کنا دس سینے نو پاکستان جی کینے دی او جی میں او کندا پیسے بھی مارکیٹ بڑی مہنگی ہے بھائی جی میں تیرا دل کردا ہے ہم کر لیں کر بھائی بھائی صاحب کا دل موٹ میں نہیں ہو رہا خیر اب ہم کیا بول سکتے ہیں اجن اپ لے لیں گے سستی مارکیٹ چلو جیسے تمہارا دل کرے بھائی اب میں کیا کہہ سکتا ہوں تمہیں لیکن میں نہیں سمجھتا کہ 12-13 روپے ایک شرٹ کا زیادہ ہے یار اتنا بن جاتا ہے لیکن شاید بھائی صاحب کو لے لینی چاہیے تھے اب وہ نہیں لے رہے تو کیا کہہ سکتے ہیں خیر بھائی صاحب کو ٹی شرٹ تو ملی یا نہیں ملی وہ اس کا فیل ہے بلاگ کافی لینتھی ہو گئے اس لیے بلاگ کو کرتے ہیں یہاں پہ اینڈ اپنا رکھے بہت سارا خیال ملتے ہیں اگلی ویڈیو